توی این پست میخوایم در مورد بحث پرطرفدار I love you صحبت بکنیم. I love you. با هم همراه باشید تا بهتون بگم که به جای I love you از چه عبارتهای دیگه میشه استفاده کرد. I love you. I love you یعنی این که من عاشقتم. I love you. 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 I like you. I like you. I like you یعنی من دوستت دارم. پس I love you میشد عاشقتم. I like you یعنی که من دوستت دارم. I like you. I like you. I like you. I like you. You mean so much to me. You mean so much to me. یعنی خیلی برام عزیزی. You mean so much to me. You mean so much to me. You mean so much to me. I'm crazy about you. I'm crazy about you. یعنی دیوونتم. I'm crazy about you. I'm crazy about you. I adore you. I adore you. یعنی اینکه میپرستمت، ستایشت میکنم. I adore you. I adore you. I adore you. We were made for each other. We were made for each other. یعنی که ما برای هم دیگه ساخته شدیم. We were made for each other. We were made for each other. We were made for each other. خب اینم از پست مربوط به لاف که به درخواست شما تهیه شده بود و تقدیم حضورتون شد. امیدوارم که لذت برده باشید. این پست رو دیگه حتما باید سیو بکنید تا هر وقت که خواستید به کسی که دوستش دارید یه عبارتی رو بگید بتونید از این عبارت ها استفاده بکنید. مراقب خودتون باشید و اینکه برامون حتما کامنت بنویسید. کامنتاتون بهم انرژی میده و خدا نگهدار.